دروت ءُ دراہ بات ئے۔ استاد رؤف بلوچ ءِ قتل ءِ خلاف ءَ، اے ناحقیں کوش ءِ خلاف ءَ تربت سول سوسائٹی چارشنبے ءِ روچ، 9 اگست ءَ، 10:30 ءَ تربت پریس کلب ءَ بگر تا فدا شہید چوک ءَ یک خاموشیں ریلی ءِ روانکے کشیت۔ اے درگت ءَ مئے درسیں مکاتب فکر ءِ مخلوق ءِ گوما، علماء کرامانی گوما، مذہبی مئے رہشونانی گوما، ٹیچرزانی گوما، اسٹوڈنٹ آرگنائزیشنانی گوما، وکیلانی گوما، اور درسیں آل پارٹی کیچ ءِ گوما اسپیشلی مئے دزبندی انت کہ آ اے روانک ءَ بہر بزوراں اور اے ناحقیں قتل ءَ را ایر بجناں۔ منتوار۔ جنگلاں کس نہ روت، کوہ نام ءَ مگر، ترس بادشاہی ایں، ہر کسا لانک بستگ پہ جنگ ءَ وتی۔ آ بزگیں پیر مات وتی بچ ءِ بیگواہی ءَ گوں گماں مرت شت۔ آ برات ءِ ایرونی ءَ بزگیں تپلیں گوار نی کجا شت کناں؟ یکیا دوتکی نوک بانور کتا، یکیا عکس دلبند داشتا وتی و دائم در پہ در انت۔ کسے حالے نہ دنت بزگارا وتی برات ءِ بیگواہی ءَ۔